عزوز سلام تانا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبالو حبريتاتات نابيتم مستعانو أقدموا ملغ سويدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم ترامب كتامات أمريكا مدبرات تعليم كونا ألوان قبل نجنرالات تزاريبوم بريزيدنت أمريكا دونالد ترامب نختامات أمريكا كمسلطني وتهدر وحيل خط كاملن كم زد لقاليتوم ترامب كمل العالم نزتا أكبو أمايت وتهدرات أززتي أبزها بوزيت لمدى مدرم أبتها قر نزقبر السبيلة وعقرقر زبالو تقيسوم كاوشت أزمت تلايك بالقاليتوم وسيخو دما أتخونتات حنساب أبيدكا مساء تخيوم كابكوزة تروتاي أيك خونن نيلو ترامب نزم مجلس زبزالو قبل مكتان نأخبر تحقي إميغريشن مدقافن إلو سراويت هاجر حلوة نا واشنطن دي سي لوس أنجلسن بورتلاندن أوريغان دحرمو فاريوم صحاف مكلخال بيت هيكسن ون بوغانو أبينتاغون حغاف بهالي كم زبق بمقلات وتهدروان أززتي ندق تبعتيو زبق حدش درجاتات أكلاو بقعات كجمر مخان تزاريبوم أتا بريزيدانت بسلفي ديمقراسيوان زمرحا كتماتات سان فرانسيسكو شيكاغو نيويورك لوس أنجلسن داقماي نقيفوم حقن متنع وتهدرو حيل متكام زبل بوليسيوم تقصلو مخانونا ملكيتوم أزيوم وحسات زيكون بوتاتاتيوم ببحد دما مسمروم كانت حزومينام دحر مبالوم أمام أبزخفلي نايزلوخم قال سبات كخونيلوم كاوشتنا زكاد كويناتيو دوباتنا مكوزتارن هاقراو دحنتا قداسيوم نزوم سبات كنأتوم أين خلينينا كبل وسيخوم أما حداري إلينوي جي بريتيسكر ترامب حيل سراويت كامون أخبر تحقي إميغريشن قبركن تتغيمون ختماتات أمريكا يوررني حمرو قنالو كبل كاسيسوم سراويتنان هاقرنان كابتن السخا كمبلاش ملاخي تواسو زلخان العلي زحاشي قبومي كبل أبيكس أبزو زرقو حد صحف قليت لهم أتاخيبا أبتا حمسان حموشان شيحن إيكر صفحات زلوها أب فيرجينيا زركب معسكر مارين كوربوس بيز كوانتي كويو بحال تأتتا سني تخيلوم كم زعينت بزوحات أززتي زاخا خبركب دما سحتي زكادم بخالي زينام وشتاو بوليتيكاو تقامات تقراي ببوليتيكاو نسلمان مقاد تراي كفتحو يقبا كبل حرام ريتيلام أبزتو عوابوتا زنابرون ناب تقراي زتمسون تقادل تقاليتهم بريزيدنت كيزياو ممحدار كل تقراي ليتنا جنرال تادس وردم تقارونا نبعلنا كندامي بلناني لهم بمسرة زحلف وملغتن زغربو تاوعيتن تقابيلهم ناب عدم كم استملسون اتم تقادلتي ندمتو يان تقراي ريتهم زهابو أمر رحان أبالاتن أبتفلم أوان بوليتيكاو تقام تقراي نمفتاح حرام ريتيلهم عوا كمان مرات مساعدهم دحر مقلات أبو مسكادو قالسهم بخالة أكال كم زتجاوي يقلتهم نازك مرتعو زغربو ودمام زتزتيلو صحف ما بقسيو نربحة تقراي ديكوانسم نخالو تقدم بمنبارو أمونغو تحتوين لعلوين مريحنات اتي أبحارا مريت ألغو زبل حيليم أفلا لايك فتار كم زقابر رديام وشتاو بوليتيكاو تقامات تقراي زفتحو بسلامام بوليتيكاو زتا ترايك خوني قبا زبالو تم تقارلتيم حرام ريت إلوم أبزتو عوابوتا زركبو كالوت وقنات أسرهم سعيبهم بريزيدنت كزياو ممحدار كل تقراي ليتنا جنرال تادس ورده زغربو تصاوعيت تقبيلهم نابعدم كملسو تصاوعيت كم زغربو دمتو يانا قليتولهم بوليتيكاو تقامت تقراي زفتحو بسلامهم بوليتيكاو منقديم كمون بمرددا كوفيلكا بمزتاين تراي مخانوم نزد ما كزياو ممحدار تقراي تبقو صوتات كم زوسدن جنرال تادس ورده بترقاقامي مدخت محلافهم زذكري كبلون دمتو يانا زوصو حابريتا يملكتن أب كونغو بريزيدنت نبر جوزيف كابيلا بقبن كوينات نموت فريدوم بريزيدنت ديمقراسياويت ريبابليك كونغو زنبر جوزيف كابيلا بقبنات كويناتن كدعاتن تخصيصوم بأكال أبزي ترخبولو مقبايان نموت فريدوم أبلعلي جوزيف كابيلا زتمسر تخصيم أملا مبرقو زوبانا يتهاجر عنوات نزا سعابم عطوق جلا إم عسران سلستن كدقفت أن حزب اليوم وتهدراو بيت فردي بعربي أبزكايدو مقبايام بخدعاتن قبنات أنصار سبقاونتن كمون قبنات كويناتن قتلتن صوتاو متقعتن مسقاين نعبن بزقربلو خسيو بموت كقطع فرديبوم جوزيف كابيلا نتخص نتيقولهم نفسنو مكل خالقن آبت بيت فردي قربن اتا بريزيدانت نبر نتخصي بيتابر كمزتا قبر بمنتاق نابيات فردي كمسار حج قونام يتقملو كمزلو خنينو نسو آبت حج اوان آبي كمدر ليفلتن أبوه لورن كابيلا أبكتشحن حادن بتيت دحر مقتالوم سلطان حيزو نتهاجرنا 18 عامتات زمرحم ود 54 عامت جوزيف أبكتش عست شعاتن سلطانون بريزيدانت فيليكسن تشيسي كداركيبوم
ድሒሩ ርክቦም ምስተበት ከድማ ጆሴፍ ኣብ 2023 ናብ ስደት ኣምሪሒዩ ጆሴፍ ኣብ ሚያዝያ ናይዚ ዓመት ኣብ ምብራቕ ንዝካየድ ዘሎ ቀታሊ ውግእ መፍትሒ ኣብ ምርካብ ክሕግዝ ከም ዝደሊ ብምግላጽ ኣብ ዝሰዓበ ወርሒ ናብታ ቢኤም 23 ዝተተሓዘት ከተማ ጎማ ከም ዝበጽሐ ገሊጹ ፕሬዚደንት ሺኬዲ ጆሴፍ ካቢሊ ድሕሪ ኤም 23 ዘሎ ኣውራ ሰብ ምዃኑ ብምኽሳስ ሕጋዊ ከላላኡ ብምልጋስ ክሲ ክምስረተሉ መንገዲ ጸሪጉ እዩ ኣብ ፈለማይ ናይዚ ዓመት ዕጡቕ ጉጅለ ኤም 23 ንጎማ ቡካቡን ክልተ መዕርፎ ነፈርቲ ዘጠቓለለም ሰፊሕ ክፋል ናይታ ብማዕድናት ሃብታም ዝኾነት ምብራቓዊ ዞባ ናይታ ሃገር ምስ ተቆጻጸረ እቲ ን10 ዓመታት ዝቐጸለ ግጭት ክብእስ ተራእዩ ሕቡራት ሃገራትን ሓያሎ ምዕራባውያን ሃገራትን ሩዋንዳ ንኤም 23 ከም እትድግፍን ኣሽሓት ወታደራታ ናብታ ሃገር ከም ዝለኣኸትን ብመርትዖታት ኣሰኒዮም ከሲሶም ኣለዉ ኪጋሊ ግን እቲ ግጭት ናብ ግዛእታ ከይልሕም ንምግታእ ትሰርሕ ከም ዘላ ብምግላጽ ነቲ ክሲ ትነጽጎም ኣብ መንጎ መንግስትን ኤም 23 ኣብ ሓምለ ስምምዕ ምኩራዝ ትኽሲ እኳ ተፈጸመ ደም ምፍሳስ ግና ድዋ የበለን ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ኣብ እትቕጽሎ ዘላ መጥቃዕቲ ኣባላት ሓንቲ ስድራ ቤት ብምልኦም ከም ዝተቐትሉ ሰበመዝ ገሊጾም ኣብቲ ኣብ ሰሜናዊ ምብራቕ እትርከብ ዞባ ሱሚ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ክልተ ወለዲ ምስ ክልተ ንኣሽቶ ወዳት ደቆም ተቐቲሎም ኣለዉ ካብተን ዝተወንጨፋ 65 ድሮናት 46 ከም ዘውደቐ ሓይሊ ኣየር ዩክሬን ሓቢሩ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ዝኾነ መግለጽ ዘይሃበት ሞስኮ ወገና 81 ድሮናት ዩክሬን ከም ዘውደቐት ሓቢራላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ጀርመን ስለታዊ ሓበሬታ ንቻይና ሕሊፉ ብምሃብ ዝኽሰስ ሓደ ካብ ቀንዲ ኣባላት ሕሉፍ የመናዊ ሰልፊ ኤፍቲዲ ዝኾነ ውልቀ ሰብ ንልዕሊ 4 ዓመት ማእሰርቲ ተፈሪድሎም ጂያንጓ ተሓጋጋዚ ኣባል ባይቶ ሕብረት ኤውሮጳ ዝነበረ ጀርመናዊ መንባሪ ይፍለጥ ዋላ እኳ እቲ ገበን እንተዘይኣመነሉ ኣኽበርቲ ሕጊ ግን ንትካላት ስለያ ቻይና ብዛዕባ ሕብረት ኤውሮጳ ሓበሬታ የመሓላልፍ ከም ዝነበረ እዮም ዝምግቱ መንግስቲ ስርዓት ብልጽግና ኣብ ክልላት ዓፋር ምስ ኤርትራ ኣብ ዞባ ስንዶባት ድሮናት የብረርን ዝተፈለየ ምንቅስቓትን የካየድ ከም ዘሎ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓበሬታታት ይዝርግሑ ኣለዉ ብተወሳኺ እውን ኣብ ደቡብ ትግራይ እውን ናይ ድሮን ምንቅስቓሳት ይካየድ ከም ዘሎ ብስእልታት ዝተሰነዩ ሓበሬታታት ክዝርግሑ ይረኣዩ ኣለዉ ከባቢታት ክልል ዓፋር ምስ ኤርትራ ኣብ ዘዋስን ዝግበር ዘሎ ናይ ድሮን ምንቅስቓሳት ኣብ ልዕሊ ኤርትራ ስርዓት ብልጽግና ወተሃደራዊ ሓበሬታታት ብምእካብ መጥቃዕታት ንኸካየድ ምድለዋት የካይዳሉ ዝብል ትንታነታት እናቐረበሉ ይርከብ እዚ ከምዚ ኢሉ እንከሎም ስርዓት ብልጽግና ምስ ዘካየደ ዘሎ ናይ ድሮን ምንቅስቓሳት ተኣሰረ ኣብ ወለጋ ዝተባርዐ ሓዊ ኣብ ትግራይ ተቐጻጺሉ ሕጂ ድማ ኣብ ክልል ኣምሓራ በፂሕሎም ኩናት ምውልዑ ከይኣክል ምስዓር ምስ ኣበይን ምስ ተሰዓረን ናይ ደገ ሓይልታት ወጊኦምኒ ጻዕዱን ጸለምትን ወሪሮምኒ ክሳብ ምባል በፂሕሎ ብዝብል ተንተትና ገለጹ ይርከብሎም ኣብዚ ቅነ ኣብ ሰሜን ወሎ ዘዋፈሮም ክፍለ ሰራዊታት ምስተበታተኑ ምኽንያት ይደላሎ ክብሉ ድማ እቶም ተንተንቲ ይገልጹ ናይ መንግስቲ ብልጽግና ናይ ሚድያ ብርጌድ ኣብ ወሎ ዝነበረ ክፍለ ሰራዊት ተበቲኑ ዝሃደመሉ ምኽንያት እንትደሊ ድማ ንሕወሓትን ሻዕብያን ከሲሱ ክብሉ ገሊጾም ኣለዉ ሓቢሮም ወጊኦምና ዝብል ዘረባ እውን ብሰፊሑ እናተዘርግሐ ይርከብ ይብሉ ቅድሚ ኣዋርሕ ኣብ ካልኦት ከባቢታት ክልል ኣምሓራ ብሓይልታት ፋኖ ከም ዝተሃረመ ኣብ ዝተጸብጸበሉ እዋን ነዚ ዝገበረ ጀነራል ምግቢ ሃይለይ ብዝብል ገሊጹ ነይርክብሉውን እቶም ተንተንቲ ይገልጹ ኣብዚ ሰሙን ድማ ብሓይልታት ፋኖ ዝወረዶ መጥቃዕቲ ምቕባል ኣብይዎ ብናይ ሚድያ ብርጌዳቱ ሻዕብያን ወያነን ፋኖን ብሓባር ኮይኖም ወጊኦም እናበለ መጺእ ኣሎ ድማ ይብሉ ኣዘዝቲ ሰራዊት ኢትዮጵያ ክንስዕር ዘይከኣልና ንሰራዊት ናጽነት ኦሮሞን ግብጺ ንፋኖ ድማ ኤርትራ ንሕወሓት ድማ ኣሜሪካ ስለ ዝድግፎም ይናበሉ ይርከቡ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ደው ኢሎም ክዋግኡኒ ኣይክእሉን እዮም ዝበሎም ዕጡቓት ፋኖም አንድነት ዘመቻ ብዝብል ብዝኸፈትዎ ስም ብዘውፅኡሉን መጥቃዕቲ ጉዳት ምስ ኣውረድሉ ጀነራል ምግበይ ወጊእኒ ሕጂ ድማ ሻዕብያ ሕወሓትን ፋኖን ሓቢሮም ኣብ ወሎ ወጊኦም ንዝብል ናይዚ መቐጸልታ ክፋሊ ብዝብል ድማ እቶም ተንተንቲ እናገለጹ ይርከቡ ኣብ መወዳእታ ካብ ኢትዮጵያ ዝሕዝን ዜና ተሰሚዐሎም ሎሚ ኣብ ሰሜን ሸዋ ወረዳ ሸንኮራ ኣብ ህንጸት ኣሬቴ ቅድስቲ ድንግል ማርያም ቤተ ክርስቲያን ናይ ፊኒሽንግ ስራሕቲ ንምዕዛብ ናብ ደርቢ ዝደየቡ ሰባት እቲ ደርቢ ፈሪሱ ኣዝዮም ብዙሓት ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ተሰሚዕሎም እዚ ጸብጻብ እስካብ ዘደለነሉ እዋን ልዕሊ 30 ሰባት ህይወቶም ዝሓለፈ ኮይኑ ልዕሊ 200 ሰባት ድማ ብኸቢድ ከም ዝተጎድኡ ተሰሚዕሎም ኣብ ክልል ኣምሓራ ምንጃር ሸንኮራ ኣረርቲ ማርያም ቤተ ክርስቲያን ዓመታዊ ክብረ በዓል ምኽንያት ብምግባር ልዕሊ 35 ሰባት ሞይቶም ብርክት ዝበሉ ድማ ጉድኣት ከም ዝወረዶም ካብቲ ቦታ ዝተረኽበ ሓበሬታ የመላኽታሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናዮም ሓበሬታታት ነዚኦም መስሉ ነይሮም ብኻሊእ ዜና እስካብ ንረኸብ ሰላም